مروچی پاکستان ءِ 76می آجوئی روچ دارگ بوگا انت۔ بن شہر اسلام آباد ءَ 31 ءُ صوبائی بن شہراں 21 ءُ 21 توپانی سلامی گوں روچ بندات کنگ بوتگ۔ تیوگیں ملک ءَ آجوئی روچ ءِ درگہ مراگش برجم دارگ بوگا انت۔ ملک ءِ بازیں دمگاں مراگش ہم برجم دارگ بوتگ انت۔ جعفر آباد ءَ ہم 14 اگست ءِ درگت ءَ تیاری سرجم انت۔ شہر ءِ جتائیں دمگاں اسٹال جنگ بوتگ انت۔ اسٹالانی سرا بیرک، بیج ءُ اے دگہ چیز مزنیں کساسے ءَ ایر کنگ بوتگ انت۔ مہلوک ءِ مچی ءُ میڑی باز انت۔ 14 اگست جوانیں وڑے ءَ دارگ بوگا انت۔ تیوگیں ملک ءِ وڑا جشن آزادی گوں جوش ءُ جذبگ ءَ دارگ بوگا انت۔ شہر ءِ جتائیں دمگاں اسٹال سمبھینگ بوتگ انت۔ اسٹالانی سرا بیرک، بیج ءُ اے دگہ بازیں چیز ایر کنگ بوتگ انت۔ مہلوک جوانیں وڑے ءَ زرت ءُ زور درگٹ انت۔ ملک ءِ اے دگہ دمگانی وڑا لاڑکانہ ءَ ہم جشن آزادی ءِ درگت ءَ اسٹال گوں راجی بیرکاں سمبھینگ بوتگ انت۔ اسٹالانی سرا سبزیں بیرک ءُ اے دگہ چیز ایر کنگ بوتگ انت۔ صحبت پور ءَ تیل ءِ نیاد ءَ گیشی بوگ ءَ پد گران نیادی گیش بوتگ، چہ ایشی ءِ سبب ءَ مہلوک تکانسر ءُ پریشان انت۔ مہلوک ءِ گوشگ انت کہ پٹرول ہم تنگی انت، چہ ایشی ءِ سبب ءَ ٹرانسپورٹراں ہم باڑہ گیش کتگ انت۔ کاران یک مچ دگے پچ بوگ ءَ گوں کاران ءَ شکر ءِ تنگی ودی بوتگ۔ کاران ءِ نیاداں شکر بیگواہی، دو نیمگ ءَ شکر ءِ بلیک ءَ بہا کنگ ءِ واستہ دزوکائی شکر یک مچ روڈ شپکی کنگ ءَ انت۔ شکر ءِ افغانستان ءَ شپکی بوگ ءِ سبب ءَ کاران شہر ءَ شکر ءِ تنگی انت۔ سبی ءَ کاٹن ریسرچ اسٹیشن ءِ داروکی ملازم تکانسر ءُ پریشان انت۔ ملازمانی گوشگ انت کہ مارا ریگولر کنگ ءُ برطرف کتگیں ملازم بحال کنگ بہ بنت۔ ہما ملازم کہ چہ کار ءَ کشگ بوتگ انت، آ مالی جنجالانی آماچ انت ءُ دلپروش انت۔ شہداد کوٹ ءَ گران نیادی ءُ بے روزگاری ءَ مہلوک تکانسر کتگ۔ گران نیادی مہلوک ءِ واستہ مزنیں عذابے جوڑ بوتگ۔ وردنی چیزانی نیاداں گران بوگ ءِ سبب ءَ نیزگاریں مردم دو وہدے نان ءِ محتاج انت۔ مہلوک پریشان ءُ بدحال انت۔ گران نیادی ءِ شرح 0.69 درسد گیشی بوتگ۔ سالانہ بنیاد ءِ سرا گران نیادی ءِ شرح 30.82 درسد ءَ سر بوتگ۔ گوستگیں ہپتگ ءَ 29 اژدری چیز گران بوتگ انت، پنچ چیزانی نیاد ءَ کمی بوتگ، 17 چیزانی نیاد کم ءُ گیش بوتگ انت۔